جی۔ الحمد لله كما ينبغي له، والصلاة والسلام على من لا نبي بعده۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين۔ اے وختا دنیا تقریباً یا مزائیں امتحانے لپیٹاں اندرا آتکئی ایں۔ یا بیماری اے کہ نامنی کرونا وائرس، عالمگیریں یا وبائے طاعونی بیماری اشی گوشاں۔ اے بیماری پیشی قومانی چکا دے آتکگاں۔ روایاتاں موجود ایں کہ بنی اسرائیل ءِ اندرا نبی پاک حضرت موسیٰ علیہ السلام ءِ زمانہ 23000 مردم یک روشا دے مرتا، طاعونی بیماری یہ ارا۔ اور ہماہانی چکا دے اللہ پاک ناراض بیثا کہ وقت نبی ءِ نافرمانی کثیش، اللہ پاک ءِ حکمانی نافرمانی کثیش، اللہ ہمے مرض ءِ اندرا مبتلا کثگاں۔ گڑا حضرت موسیٰ علیہ السلام ءِ دعا گو ہما قوم ءَ اللہ پاک ءَ نجات داثا۔ اور اے ہر زمانہ ہمرگیں وبائی بیماری پیشا دے آتکگاں۔ اے امت ءِ چکا ہمرنگیں وبا کہ عالمگیریں یک وبائے بی شد و پیشا ما نیشکثا۔ بیماری ضرور بیثگاں، لیکن یا ملکے اندرا بیثگاں، دوئیگا بیثگاں، دہیگا بیثگاں، اے یا عالمگیریں وبائی مرضے پھیلجا بیثئی ایں۔ کرونا وائرس ءِ نام ءَ ژا، ایشی ءَ ژا ہر کس خوف زدہ بیثئی ایں۔ اور ہمکر خوف زدہ بیثئی آں کہ ہمکر بیگی نیا، حتیٰ کہ اللہ تعالیٰ ءِ لوگ کعبۃ اللہ دے بند بیثئی ایں، مسجد نبوی ءِ نماز بند بیثئی آں، اور دنیا ءِ عالم اسلام ءِ یا مزائیں حصہ ءِ اندرا مساجداں تالا مان آتکئی ایں، نماز با جماعت ءَ ختم بیثئی ایں۔ اور مئے ملک ءِ اندرا الحمدللہ دانی نماز با جماعت ءَ بیگاں، لیکن قرآن خوانی، قرآن ءِ پڑھگ و پڑھائینگ، مدرساں چھٹی دے جا بیثئی ایں، پہ ہمے خوفا مرضیگا، حالانکہ ہمکر نبیگی ءَ، ہمرگا نخانگی ءَ۔ بھئی لوگاں اندرا ہر کس ہمے گوشی کہ لوگانی اندرا وثیا نندیں، درا در کس در مخفیں۔ ایا ہمے گارنٹی ءَ کسے داث کن کہ لوگاں اندرا ہمے بیماری نئے، ہمودا مردم بچی۔ مسجد اندرا نماز گو جماعت ءَ پڑھگی ایں، اللہ ءِ حکم ایں، اللہ ءِ رسول ءِ حکم ایں۔ بھئی بیماری ءَ کئے، موت کئے، زیادہ سے زیادہ تو جان روگا انسان ءِ، آخر مرگی تہ استیں روشے ءَ۔ موت برحق ایں، موت ءَ ژا بچ تہ کس نہ بی۔ لیکن ہمے موت ءِ خطرہ ءَ ژا مردم اللہ ءِ فرضاں دے بلی اور کعبہ دے بلی، اللہ ءِ لوگ ءَ روگا بند کن، ہمشی اندرا تو ایمان خطرہ اندرا پیدا ایں۔ اے یک اصولی ٹوکے نا کہ ہما ہندیا کہ جان ءِ اور مال ءِ مقابلہ بیثا، گڑا جان ءِ مقابلہ انسان مال ءَ دا وثی جان ءَ بچینی۔ اور ہر ہندیا کہ ایمان ءِ اور جان ءِ مقابلہ بیثا، گڑا ہمودا مردم وثی جان ءَ دا وثی ایمان ءَ بچائینی۔ اے دانی ایمان ءِ اور جان ءِ مقابلہ ایں، ہندیا جان ءِ خطرہ ایں، ہندیا ایمان ءِ خطرہ ایں۔ جان ءِ خطرہ پہ بچگ ءِ کوشش بیگ ایں اور ایمان ءِ خطرہ اندرا انسان کہ استیں مبتلا ایں کہ ایمان ءَ دے برائینگ ایں۔ ہما کعبہ کہ اودا یا نماز ءِ لکھ نماز ملگ ءَ آں بند ایں، طواف کنگ بند ایں، مسجد نبوی ءَ یا نماز ءِ پڑھگ 50 نماز ءِ برابر ایں، اودا بند ایں۔ مسجداں تالا مان آتکئی ایں کہ نماز گو جماعت ءَ نہ پڑھگی۔ یا ہمے گارنٹی استیں شارا گو کسے ءَ کہ لوگ اندرا گڑا ہمے مرض کرونا وائرس ہمودا سوب نہ بی کسا۔ بازاراں دے مخلوق جزگ ایں، دری کاروباراں دے ہر کس کنگ ایں۔ مسجد ءِ نماز اللہ پاک ءِ فرض ایں، لیکن افسوسناکیں ٹوکیں کہ قرآن خوانی اور قرآن ءِ پڑھگ، معصومیں چک قرآن ءَ پڑھگ ءَ تھاں مسجدانی اندرا، مدرسہانی ءَ، ہما دے بند بیتگاں۔ کہ قرآن ءِ برکتا نواں ہمے عذاب ٹلثیں۔ ہمے عذاب نواں کہ ٹلثیں اور ہمے میاتکیں قرآن ءِ برکتا۔ قرآن، کرونا قرآن داری یا صدقہ توبہ داری کہ مردم توبہ کن، صدقہ کن، نمازاں پڑھی، تہجداں پڑھی اور قرآن پڑھی۔ اے ات کہ بیمار کہ بیتگن نما بیمار ءِ علاج ءِ واسطہ روں عالم ءِ ملا ءِ پولوں کاروں کہ تبیا دا میں دو روخ ءِ چکا قرآن پڑھ، بیمار ایں۔ قرآن ءَ شفا ایں۔ تو مرشی قرآن ءِ قدر مردماں ہمے سمجھدا، مئے علاقہانی اندرا نی مردم ہمے چیزا کنگا تاں کہ قرآن ءَ کاری دو مردم پشتی ءِ اندرا داری، چادرے ایگا گڑا شیرا مخلوقا لانگو دیگاں اور ہمے پول بیگینا کہ مولوی صاحب ما ورگا کنگا اوں، ہمے جائز ایں یا ناجائز ایں۔ ہکو ہمے ٹوکا ما عرضا کنگا اوں کہ ہمیرگا کسا نہ ہوتا۔ پاکیں نبی ءِ زمانہ ءَ دے بیماری آتکگاں، کسا نہ ہوتا۔ صحابہ کرام ءِ زمانہ ءَ ہمیرگیں بیماری آتکگاں، کسا ہمے عمل نہ ہوتا کہ قرآن شیرا لانگو دیں۔ تابعین، تبع تابعین، ائمہ محدثین، مجتہدین، فقہا، کسی دورا ہمیرگا نویسا کہ بیاریں قرآن ءَ داریں، قرآن شیرا مخلوقا لانگو دیں۔ اے یا نوخیں بدعتے اور اے جائز نہ نا۔ قرآن ءِ عزت، عظمت عالما ہمے سمجھتا۔ علامہ اقبال ءِ شعر ایں، ترا حاصل ز یاسینش جز این نیست کہ از ہم خواندنش آسان بمیری۔ علامہ اقبال فرمائینگ ءَ کہ ما مسلماناں قرآن ءِ قدر ہمے زانتا کہ دو روخے چکا بیاریں یاسین ءَ پڑھیں تاں کہ آسانی ءَ گوں روح درکفیسی۔ قرآن ءِ چکا آرگا عمل نے، قرآن ءِ تلاوت نے، قرآن ءِ حلال ءَ حرام ءَ کس پوہ نہ بی۔ مسلمان ہواں چیزا ژہ محروم ایں۔ اور نی کہ استن قرآن ءِ شعر لانگو دیگا عالما ہمے سمجھتا کہ اے در شفا بی، ہمے یہ بدعتے، ہمے ناجائزیں کارے۔ اور دومی اگر دے مئے علاقہانی اندرا ہر ہندا ژہ ہمے دے یک واویلا ءِ کڑو بیثئی ایں کہ بھائی نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ قرآن اندرا پٹ آتکیاں، پاکیں نبی ءِ مبارکیں پٹاں شا پولیں، قرآن اندرا پٹاں۔ بزرگے آ، وہابے آ، دیثو ہمیرگا گوشتا عالما۔ نی عالم کل کہ استیں، قرآن ءَ ورقہ ورقہ یا آ اولا گر دا آخرا تک پٹاں پولگاں۔ ادا نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ پٹ آتکگاں، کوئی بزرگے آ، وہاب گندے آ، ہمیرگا گوشتا عالم گوشگیں۔ تو اے دے یا دروگے نا۔ ہمے دے ناجائز ایں، ہمے پٹ مئیں تئی واجہیں مردمانی آں۔ مردم قرآن ءِ تلاوتا کہ کنگ ءَ ایں، ریشے گھرڑگ ءَ ایں، سگرے گھرڑگ ءَ ایں، پٹے ژہ سگر ءَ ژہ ریشاں ہمودا کفگ ءَ ایں، یا گواث کڑو کثو یا پٹے آڑتو قرآن ءِ اندرا پرینگ ءَ ایں۔ نی گڑا یکے ءَ دھوکا داثہ، اے شیطانی خبرے نا کہ بھائی ہمے پٹ نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ گاں۔ مارا آلو ٹیلی فوناں کاں، مولوی صاحب ما بالکل ہمے پٹ ما دیثگاں۔ کسے شی زڑدیں پٹاں، کسے شی بگییں پٹاں، ضرور مردمانی پٹ کل ءَ آواز تہ نہ، کسے ہنی ءِ جنگ ءَ سہریں پٹے نی، کسے بگییں پٹے، کسے سیہیں پٹے۔ اور ہمے رنگا گواث کڑو کثو پٹاں مالانی آں قرآن اندرا پرینگ ءَ۔ تو اشاں عالم نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ پٹ سمجھتو ششتو ورگ ءَ کہ ہمشی اندرا شفا ایں، اے دے غلط۔ اے کل ایمان ءِ چکا ڈاکا مانگاں۔ اے شیطانی دھوکاں کہ انسان ژہ ایمان ءَ دے واجہ محروم بی۔ منا یا دوستے آ ٹیلی فون ءِ ذریعہ ڈ پول کثہ یا روشے آ کہ مولوی صاحب، مئے ڈیہا یا رواجے عالم ءِ، ادا یا ہمیرگیں قومے، کسے کہ بیمار بیثہ، گڑا جوائیں بانگوے پولاں، کاراں ہواں دو روخا مٹاں، گڑا اشانی عقیدہ ہمیشیں کہ نی ہمے مرضا ہمے ککڑ ہمے بانگو چکثو کشگیں، گڑا براں اودا پیرے دربارے سٹنتی، اشانی منوتے ہمیرگیں، گڑا ہما دربارا ککڑ ہمودا کہ استیں، انچو پینچگاں تاں ساہداراں تنا شدا ہمودا نہ آفے نہ خوراکے، یا بلی ء کئے وارتیں یا بینگے رسترے ساہدارے وارتیں۔ ما ہمیشاں کہ برواں کٹ بیاراں شوشکاں یا کشاں براں مناں پہ حلالاں یا جائز ماں ناجائز ماں۔ ما گوشتہ سری تہ یا برے ہمیشاں ہمے ٹوکا کاں جائز بی ء ناجائز بی مسئلہ ء مترا رند ء ڈسن ککڑ کسائیں ساہدارے۔ ہمیشاں گوش کہ شوا مرگا کنے اے ککڑ کمزوریں، مرضاں چکتو کشت نخاں۔ ہشترے بیاریں مٹتی یا کاریگرے، گوخے، میہیے، مرگیں ڈالائیں مالے بیاریں مٹتی، طاقتا گو، زورا گو، ہما بلاں چکی کشی تھی۔ گڑا گوش بریں دربارا سٹ تیڑ، من گوشت تر شمودا بیار، ڈاچی یے بی سد ترا پہ حلالیں، گوخے، میہیے، مرگیں ڈالائیں مالے تا سٹائیں نے، ککڑ نیشے نا، من ترا جواز فتوا رند دیاں۔ آیا کندثا گوشتے ہمے گا تہ مشکلے کہ کناں مولوی صاحب۔ ما گوشتہ تہ ہمے دے پولا کنے کہ بھئی شوا ہمے پیر دربارا ہمے کر کے استیں، اے ککڑاں کہ بریں سٹیں شوارا ترس نیاویں کہ پیرا ہمے بیماری کہ لگڑی۔ شوا وثی دو روخاں ژا کشتو پیر دربارا سٹغیں تھی، پیرا کہ ہمے مرض پڑی، ہمے تہ بتری کہ استیں بگڑی شوارا ژا پیر بددعا کنتو کہ شوارا خدا گدے شا بیمار کنا کہ شوا منا اڑتو بیماری لگڑیں تہ گدے ککڑانی ذریعہ۔ آئیا گوشتہ سئیں پیر تنی نیستیں، مرتئی ایں، آخانی شہرا گاریں سارا یا تنے۔ ما گوشتہ اگر مرتو نیستیں تہ گڑا ہمے ککڑا سٹگ ہمیدا غلط ایں۔ گڑا پیر تہ نیستیں ہمیدا، اگر استیں دراہیں اشانی عقیدہ ہمیش ایں، گڑا تہ ہمے دے اشاں ادب کنگی ء کہ ما وثی جانا مرضا کشتو پیر سائیں آ تو مرضا پڑینگاں، چیئے تہ وثی عقلا تہ سوچیں۔ یعنی کہ مسلمان ء عقل اکر کمزور بیثئی ایں، باقی ہر چیز ء اندرا سوچ استنی، لیکن دین ء عقیدہ لہذا ژا اکر کمزور بیثئی ایں۔ تو مرشی بانگا ہمے کرونا وائرس ء وبا کہ استیں پھیلثئی ایں دراہیں دنیا اندرا خطرناکیں مرضے، پڑگ ء دے خطرہ استنی، ضرور استنی، لیکن دہ ہمے حدا کہ نی مسیتا دے بلیں، قرآن پڑھگا دے بلیں، کعبہ دے مریں، مدینہ مسجد نبویہ دے مریں، اے ایمان ء امتحان اور اے کل غلطیں قدم، ما اشیا ہمے سمجھو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آیت کیا فرمائیں تہ حضرت ابو ہریرہ روایت ایں، حضور فرمائیں تہ لا عدوی ولا سفر ولا ہام۔ عدوی دے نیستیں، عدوی منا یا بیماری ہے کہ دوہمیا پڑی۔ یعنی مئے ڈیہا عالما عادتیں یکے آ کہ کلگیں، ہما کل گوڑی آ کہ آفے واڑتا، چاہے واڑتا، ہما پیالہ آ، ہما گلاسا کس آفا نواڑ، چاہا نواڑ، کہ دا اے مردا کلگیں مارا پڑی، یا اشیا فے یا تی مرضے مارا پڑی۔ حضور فرمائیں تہ لا عدوی، اے پڑگ والی مرض نیست نا، اے کس دے نہ پڑی، کسی مرض کس نہ پڑی۔ ہاں، کڑدے کڑدے بیماری مرگیں استاں، چوکہ سہرکیں یا ہمرگانی اے کرونا وائرس ڈاکٹرانی تحقیق ایں کہ بھائی اے دے یا پڑوخیں بیماری ہے، تو اشیا احتیاط کنگ، اے خلاف شرع نہ ایں، خلاف توکل نہ ایں۔ ٹھیک ہے، مردم اشیا پاریزا کن، لیکن ہر کسے آ بیماری اے استیں، ہماہیا دستا دے مدے۔ ہر شہرے آ کہ آتکی ایں، ہما شہرا مرو، ہر شہرے آ، ہر علاقہ آ کہ آتکا، ہمودا مردم گڈ کن در مغفی، شریعت حکم ہمرگیں۔ تو اے چیز ہے، تو یا صحابی ہے، اعرابی ہے، اچھا، ولا سفر، حضور فرمائیں تہ سفر دے نیست نا۔ سفر سننے کہ مردمانی ہمے عقیدہ عربانی اندرا کہ سفر نوخ کے جک تدا گڑا بیماری کاں، مصیبت کاں۔ مئے عالم دے ہمرگا سمجھی دا سفر کہ استیں، اے دیری عالما کوہانی سرا آس بالثاں دا بیائیں، گڑا آساں بالوں نی، گڑا پدا ہمے گوشتیں دا سفر ء سر ستکا نی رحمتانی گلی بتکا۔ اے یا غلطیں ٹوکے۔ سفر تے خدائی یا مہینہ ہے نا، یا روشے نا، یا وقتے نا، اشی اندرا کوئی مرگے نحوست نے۔ پاکیں نبی فرمائیں تہ ولا سفر، سفر دے نیستیں، سفر آ ترسا مخنے۔ ولا ہام، اے گیگھی کہ استیں یا مرگے ما کنو بلوچی آ اردو اندرا اشی آ کنو الو۔ عربانی ہمے یا عقیدہ یا کہ ہمے گیگھی ہر لوگے آ کہ نشتا، ہر ہندے آ نشتا، ہما ہندا کوئی بیماری ہے کئے، بدساہتی ہے کئے، بدبختی ہے، مصیبت ہے کئے۔ حضور فرمائیں تہ ولا ہام، گیگھی نندگا، الو نندگا دے پہ ہچی نہ کوئی نحوستے، نہ بیماری ہے، اشاں شوا مسمجھے۔ ہمے حدیث کہ بیثا، یا اعرابی ایں صحابی ہے کڑو بیثا، فقال اعرابی یا رسول اللہ، فما بال ابلی، فما بال ابلی، مئی ہشترے کہ ہما ہشتر کہ استیں ریگستانی علاقہ یا چرغیں، کأنها الظباء، گویا کہ ہما ہرنیانی واجہ، وشکیانی واجہ، بریں اور دوری ایں، ہمرگا پلثہ و چرغیں، فیأتی البعیر الأجرب فیدخل بینها فیجربها۔ گڑا یکے استیں ہشترے کئے گروڑی ایں، دری پلہ یا مئی ہما بگا کئے پیہی، ہما بگا مئی آ کلا کہ استیں گر پڑینی، گڑا گر تہ پڑگا ہما ہشتراں یا رسول اللہ شا کہ گوشگا لا عدوی۔ حضور فرمائیں تہ فمن أعدی الأول، ہما گروڑی ایں ہشتر کہ دراژ آتکو تئی بگا اوار بیثہ، ہما سریا گر پوژ کشتہ، مئی آ گر کیا پڑینتہ۔ تو خلاصہ ایشیں حدیث ہے کہ اللہ ء حکم ء سوا ہچی دے نبی۔ بھائی، اللہ ء حکم ء گویا انسان یا بیمار بیگی ایں، مرگی ایں، ہما یا کہ تا ہرچی پرہیزا کنے، احتیاطا کنے، ہما نہ بچی، ہما رو مری۔ بہرحال، جائز میں حدا تک اشی ء پرہیزا کنگ، احتیاطا کنگ ضروری ایں۔ مئے دوستاں گو، عزیزاں گو ہمے پیغام ایں۔ اور ہمے ٹوکیں، ہر کسے اے ٹوکا اش کنگا ایں بلوچی اندرا، تو ہمکر پاریزا کنیں کہ ہما جائز میں حدا دبی، ٹھیک ایں، بازاراں درکفگ یا بیماری ہندا روگ یا ہجوم کنگ یا مزائیں اجتماع یا شامل بیگ، مردم ہمشی ء ژدہ حدے ء پرہیزا کن، لیکن ہمکر دے مبی کہ نی کعبہ دے بندیں، مسجد نبوی دے بندیں، مسجداں دے کلاں تالائیں، جماعتا دے مفڑیں، قرآن دے مفڑیں، نہ پڑھائیں۔ ایشی اندرا ژہ ایمان روگیں، ایشی اندرا شیطان خوش بیگیں، شیطان تا خوش بیگیں کہ ہمیدا نی نماز مسلماناں ژہ جماعتا دے محروم کتگاں تو، کعبہ دے ژہ بند کنائیں تگاں تو، مدینہ دے ژہ بند کنائیں تگاں تو، لوگاں اندرا یکے یا نمازے پڑھی یا نی نہ پڑھی۔ بہرحال، اے مزائیں امتحانے، مزائیں انقلابے ایمان واسطہ دے پا آتکئی ایں۔ ایشی علاج چے نا اے بیماری ء؟ سری سری تا گناہاں ژہ توبہ کنیں۔ ہر کسے ہر قسمیں گناہے اندرا مبتلا ایں، ہر کس وتی گناہانی حالا وت سہی ایں، یکے اللہ سہی ایں۔ ہما گناہاں بلیں، گناہاں ژہ توبہ کنیں، فرضاں ادا کنیں۔ گناہاں توبہ کنگ ء حضرت علی رضی اللہ تعالی عنہ ء روایت ایں کہ شش چیز ہمرگیں، یکے تو کثگیں کارا ژہ مردم پشمان بی، کہ ما اولا اے گناہ کثہ، نی ما پشمان بیثگاں، ہما ارمانی بی، پشمانی آ بیاری، توبہ یک شرطے ہمشیں۔ اور دومی شرط ہمشیں کہ ظلم ء ناجائز ء ناحق یکے مال وارتئی، ہماہی مالا واپس کندا، ہماہی مالا واپس کندا۔ اے دومی شرط ایں۔ سومی شرط ہمیشیں توبہ ء کہ ہر کسے ء زبان ء ژہ یا دستے ء ژہ ایذائے پجیں تئی، نی ہماہی ء ژہ برو بشکا لوٹی، معافی ء لوٹی کہ دا من ترا زائے داثہ، تئی غیبت کثوں، ترا دھوکائے داثوں، دروہے کثوں گوں تو گو یا منی دستے ء ژہ ترا ڈکھ پجثہ، نی منا بشک، منا معافی ء دے۔ اور چیارمی شرط ہمیشیں کہ فرض واجبے کہ قضا بیثئی، ہما فرض، ہما قضا بیثگیں فرضانی ادائیگی ء دوبارہ کن، ہما قضائی ء گڑدینی۔ نماشے نہ پڑھثئی، نماز ء قضائی ء گڑدینی، روشگے نہ داشتئی، روشگانی قضائی ء گڑدینی، مال ء زکات نہ داثئی، وثی مالانی زکات ء ادا کن، تو ہما فوت بیثگیں فرضانی واجبانی قضائی ء دومی دکا گڑدینی۔ اور یک شرطے ہمے دے استیں کہ ہرچی کہ انسانا وثارا گناہانی اندرا اولا کہ دیثہ، نی اللہ ء فرمان برداری اندرا دے ثارا گند کہ تا اولا شفاں دزی کثاں، ڈاکا جثاں، زنہکاری کثاں، بریں کار کثاں، نی شفانی اندرا کڑو بی تہجداں دے پڑھ، گرے، اللہ ء دربارا زاری ء دے کن، وثارا خدا ء نافرمانی اندرا کہ دیثہ، نی خدائی فرمان برداری اندرا دے وثارا گند۔ اے توبہ ء چند شرطاں کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ ہمے شرطاں بیان کنگیں۔ تو ہمے شرائطاں گو اگر زبان ء مردم توبہ توبہ کن اور دل اولی بھیرا کہ استیں، جانور بیثئی ایں، بزرگاں فرمائیں تا بر زبان تسبیح در دل گاو و خر، این چنین تسبیح کی دارد اثر۔ اگر دل ء ژہ جانور بیثئی ایں، اولاکیں، اور دفا ژہ زبان ء ژہ تسبیح کڑکائیں، دستاں ژہ پڑغیں نی، ہمے تسبیح ء کوئی اثر نیستیں۔ تو سچائیں دل ء گو توبہ کنگ اور نمازانی پڑھگ، جماعت ء قائم کنگ، قرآن پاک ء تلاوت ء کنگ اور مسلمانانی کہ استیں خیر خواہی کنگ، دھوکہ نہ دیگ، اے ہما کہ استاں توبہ ء شرط بیان بیتگاں۔ صدقانی دیگ کہ خیراتاں کنیں، صدقاں کنیں، غریباں دیں، مسکیناں دیں، مدرسانی طالب العلماں دیں، قیدیاں دیں، بیمار ہما کہ معذوراں، معذورانی کہ استیں مددتا کنیں، بیمارانی علاج واسطہ ہماہاں زرا دیں، ہمے کہ استیں کل خیراتاں، صدقاں، ہمرگیں چیزاں گو اللہ تعالی ء اے غضب کہ استیں نواں کہ ٹلی۔ اللہ مہربان ایں، اے کل مئے گناہانی وجہ ایں، مارا گریگی ایں، مارا فکرمند بیگی ایں، مارا توبہ و استغفار کنگی ایں۔ ہمے کل مئے فرضاں، ہما اصلیں چیزانی طرفا مسلمان ء توجہ نہ ایں۔ اور ظاہری طورا اے کہ استیں، میڈیا اندرا ٹوک ہمے پیداگاں، مئے مزناں ژا، مئے حاکماں ژا، کئی ناما گروں کہ ہم کرونا وائرس سے، ہاں، ڈریں گے نہیں، لڑیں گے۔ بھائی، اے ہم ڈٹ کر کے مقابلہ کریں گے، اے لفظانی گوشگ غلط ایں۔ اگرچہ ہمیشانی مطلب ہمے تہ نہ ایں، مطلب ہمیش ایں کہ ما علاج معالجہ دے کنوں، ما کہ استیں صدقہ دے کنوں، ما بھی، لیکن ہمیشانی ظاہری ترجمہ تو غلط ایں کہ ہم لڑیں گے۔ بھائی، چی نا، تا خدائی تقدیر گو مڑے، ترا گو ہمے کر طاقت ایں کہ تا کرونا مرض مڑائیاں گو دارے، تا مقابلہ کنے۔ یعنی کہ گوشگ ء طریقہ غلط ایں، ہمے لفظ غلط ایں۔ اگرچہ عقیدہ ہمرگا تہ نہ نا کسی دے، لیکن ہمے لفظ ہمرگا نہ گوشگی ایں، ہمرگا گوشگی کہ بھائی صدقاں کنیں، خیراتاں کنیں، توبہاں کنیں، قرآنا پڑھیں، تہجداں پڑھیں، نمازاں پڑھیں، عبادتاں کنیں، اللہ پاکا ژا معافیا لوٹے، ہمیرگیں لفظاں مردم گوشی، گڑا عوام اندرا ہمے ٹوک بیاں تاں۔ لہذا زیادہ کہ استیں من شوئے ٹائما نہ گراں سنگتانیا، ہمے الفاظ ما گوشتگاں، مئی اے پیغامے اللہ اور اللہ رسول والی کہ استیں حدیث اور اللہ قرآن پڑھ جا بی تھئی ہیں۔ اللہ دے فرمانے ہیں، ولنبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین۔ اے مومناں، من شوارا آزمائناں، من شوئے امتحان گراں، وختے آ شوئے مالے براں، وختے آ شوئے جانا شوارا بیماریاں کاراں مسلط کناں، وختے آ شوارا کوئی خوفے کہ استیں کاراں شوئے دلانی اندر پہناں، وختے آ شوئے پکگیں پسلاں شوارا ژا پلاں کہ استیں براں، اے شوئے من امتحان گراں۔ ہر کسے آ ہمے امتحان ژا پاس بی تھو صبر کتھ، وبشر الصابرین۔ اللہ فرمانگا اے منی پیغمبر، گڑا صبر کنوخاں خوشخبری آ دے۔ یہ بیماری ہے، یہ وبا ہے، یہ مصیبتیں آتکئی ہیں۔ اللہ پاک ہمشی آ ژا صبر توفیق آ دا ہر مسلمانا۔ اور کہ استیں، اللہ تقدیر ہیں، قضا، رضا بالقضا مئے واسطہ ضروری ہے کہ اللہ ہر فیصلہ چکا ما راضی ہیں۔ موت آتک کیساں، بیماری آتک کیساں، نہ پہ گڑ کنگاں بچوں، نہ پہ لکگاں بچوں۔ ہمے کہ مسیتانی اندرا مارا سوہ بیثہ، ہمے کہ لوگا دے سوہ بی، لوگانی اندرا دے تا ہمودا 10، 15، 20 مردم تو لوگانی اندرا دے یاں ہندیں کل۔ ہمے اجتماع را نمازا دے ہمے زیادہ زیادہ 15، 20 مردماں، 30، 40 مردماں یا جمعہ روشا دروکا گیشتراں، تو ہمے کر رش تو لوگانی اندرا دے استیں، بازارانی اندرا دے استیں۔ اے لکگاں پہ کہ استیں تقدیرا خدائی اگا نہ کسے بچتہ بی، نہ کسے ہمرگا لکھیں۔ اللہ تعالیٰ کہ استیں حق ءِ، حقیقت ءِ سمجھگ ءِ اور ہمشی چکا عمل کنگ ءِ ہر مسلمانا توفیق آ دا۔ وآخر دعوانا ان الحمد للہ۔